Shikarpur, Pakistan peoples party ward number 4 جي آفيس تي ڊپٽي انفارميشن سيڪريٽري ڪامران ميمڻ جي چانهه پارٽي ۽ وارڊ 4 جي سينيئر نائب صدر بابل شيخ جي برٿ ڊي پارٽي تي آيل مهمانن کي وارڊ 4 جي صدر استاد هدايت الله مهر ڀليڪار ڪندي گلن جا هار پارايا. ان موقعي تي خصوصي مهمان پي پي ضلعي انفارميشن سيڪريٽري سائين ناظم الدين ڏهر ۽ پيپلز ليبر بيورو ضلعي صدر Anwar Jaleel, peoples labour bureau ضلعي general secretary Syed Sajjad Ali Shah, P P Shikarpur city information secretary Qazi Fayaz Ahmed ۽ ward 4 جي رهواسي ۽ صحافي الهداد شرڪت ڪئي. وارڊ 4 جو نائب صدر رئيس ربڏنو ڀيو، رابطا سيڪريٽري محمد ايوب ڀيو ۽ وارڊ 4 جي ورڪنگ ڪاميٽي جا ميمبر زوهيب ڪانڌڙو، جواد ڏهر، رياض ميمڻ ۽ ٻيا شريڪ ٿيا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.